السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ وے نامرادا، ولیو ہی سئیں۔ سئیں، طبیعت خراب ہئی، جݙی ٹرے چار ݙیہاڑے کونا آ سڳیم۔ میں آکھیا جو مر ڳئے نامراد، چگڑی الائے کیݙے ڳیا۔ نہ سئیں نہ، تواں استاد بݨیو، تہاݙی شاگردی کر تے میں تاں بیمار تھی ڳیاں، پتہ نہیں کیا۔ میݙی شاگردی دی کونی، قسمت تیݙی اپݨی خراب ہوسی، رلیا ودا ہوسی بھلا، ڈھڳ روٹی کھا گھدی ہوسی، کتھاں چھکیا ہوسی کم کوں۔ نہ سئیں نہ، پتہ نہیں کیا تے طبیعت خراب۔ کل خانی اݙے تاں نہ ڳیا ہیں؟ کونا سئیں کونا، گھر۔ میکوں پتہ لڳا جو کل خانی تے توں ودا ہیں بھلا، اݙے روٹی کھادی ہوسی، چھکیا ہوسی کم کوں، ݙیݨ ہی توں ہی کھاوݨ دا۔ نہ سئیں نہ، میں اپݨے گھر ہم۔ اچھا۔ بخار آ ڳیا، ولا ہتھ شتھ ݙکھایوسے۔ یعنی کہ حساب کتاب سارے ݙتے نے ہݨ بخار کوں، ہے نا؟ ہاں، ہاں۔ کھادا نکتے سارا ہونا۔ ݙے آیوں۔ میں آکھا سکے کیوں ٻیٹھو، اڄ بوتھا تہاݙا گھٹ گھٹ لڳدا پیا۔ سک ڳیا سئیں؟ ہاں سئیں، وݙے سک ڳیو، ݙاڑھی شاڑھی ماشاءاللہ وݙی تھی ڳئی ہے، ٹھیک ہے، بھلا ݙاڑھی تھی ڳئی۔ اچھا سئیں، چلو فجر شیو کراں سئیں۔ ہاں، چلو کرا وی۔ ہاں۔ تکڑا رہیا کر، صاف ستھرا رہیا کر۔ میں وی شاعری لکھ آیا سئیں۔ ایویں نہ ہووے، لما واوے ودا، ولا آکھدے تیݙا شاگرد لملا ہے۔ نہ جی نہ۔ ہاں، صاف ستھرا رہیا کر۔ ہاں جی ہاں، انشاءاللہ۔ میں وی شاعری لکھ آیا۔ شاعری لکھ آئیں؟ ہاں جی ہاں۔ اچھا۔ تیݙی محنت رنگ لاندی پئی ہے ہݨ۔ لاندی پئی ہے، اچھا، کیا لاندی پئی ہے؟ سݨاؤ اسے ول۔ میں لکھ آیا۔ رحمت دے رنگ لاندی پئی ہے، محنت رنگ لاندی پئی ہے، ݙیکھو تے۔ ݙو لائناں لکھیاں سئیں حالی صرف۔ واہ وے واہ، جو محنت رنگ لاندی پئی ہے، واہ واہ۔ سئیں حالی جیڑھی ذہن اچ آئی ہے، اوہا صرف لکھیا۔ آپ تاں کونا ہوسی، کہیں نے لکھوایا ہوسی، میکوں پتہ ہے توں تاں اݨ پڑھ۔ تیݙا شاگرد بݨدا پیا، ہݨ سمجھ آندی پئی ہے لکھݨ دی وی۔ اچھا۔ ہاں، ہاں۔ چلو سݨا، میکوں سݨا۔ سئیں، شاعری ہے کہ اماں میکوں واہ جو مارے۔ او تاں روز مریندی ہے تیکوں ہی۔ سئیں مریندی ہے، لیکن میں ہݨ بیان کریندا پیا۔ اچھا، بیان کریندا پیا۔ اچھا، اچھا، اچھا۔ اماں میکوں واہ جو مارے، ہاں۔ کر تے تکا ٹھاہ جو مارے۔ وے نامرادا، اے ایویں شاعری تھیندی ہے؟ غلط کیتی ٻیٹھیں۔ میں تیکوں ݙساں، شاعری ایویں تھیسے۔ اچھا۔ اماں میکوں واہ جو مارے۔ واہ سئیں واہ، اماں میکوں واہ جو مارے۔ اچھا سئیں۔ کڈھ تے دھکا ٹھا مارے۔ ایویں کریندی ہے شاعری نامرادا، فجر اینکوں صحیح کر تے آویں۔ اچھا سئیں۔ ہاں، فجر اینکوں صحیح کریں۔ ہݨ میں تیکوں ہک شاعری سݨینداں، اچھا، میں تیکوں ہک کلام سݨینداں اپݨا، اے میں تیکوں کلام سݨینداں ایندے وچ۔ تے تیکوں کلام سݨینداں، واہ جو کلام تیکوں میں سݨیساں اڄ۔ اے کلام ہے سئیں، اڄ دے جیڑھے حالات ہن نا، اچھا سئیں۔ اوندے اتے نظر رکھی کر، او حالات دے اتے شاعری کیتی کر۔ اچھا، مطلب جیکا حالات گزردا پیا ہووے، اوں تے شاعری۔ ݙٹھا کر، کیا تھیندا پئے، دنیا جہان وچ کیا تھیندا پئے، غریب نال کیا تھیندی پئی ہے، مظلوم نال کیا تھیندی پئی ہے، سردار کیا کریندے پئے، وݙیرے کیا کریندے پئے، سیاستدان کیا کریندے پئے، ملک وچ کیا تھیندا پئے۔ ٹھیک ہے، ہݨ سݨیں۔ سݨاؤ سئیں۔ نہ پچھو یارو حال ساݙا۔ واہ سئیں واہ۔ نہ پچھو یارو حال ساݙا، اوکھا گزرے ایہو سال ساݙا۔ واہ سئیں واہ۔ اوکھا گزرے ایہو سال ساݙا، جیڑھا 2020 ہے نا، منحوس مکدا ودے نا، اچھا، اوکھا گزرے ایہو۔ تھک ڳیوں مہانگا اٹا گھن تے، تھک ڳیوں مہانگا اٹا گھن تے، سر گھن ڳئے کال اساݙا۔ اوکھا گزرے ایہو سال اساݙا۔ گھر دے ٹپڑ ویچی ٻیٹھوں۔ واہ سئیں واہ۔ گھر دے ٹپڑ ویچی ٻیٹھوں، ہݨ تاں مک ڳئے مال اساݙا۔ واہ واہ۔ کہیں کوں عرض کروں غفار۔ واہ سئیں واہ۔ کہیں کوں عرض کروں غفار، کوئی نہیں سݨدا سوال اساݙا۔ واہ سئیں واہ۔ اوکھا گزرے ایہو سال اساݙا۔ اوکھا گزرے ایہو سال اساݙا۔ وے نامرادا، سیاݨا تھی ڳئیں، میں چپ جݙی کر ڳیام۔ میں کہا میݙا شاگرد کوں کیا کریندے۔ واہ رے واہ، واہ واہ۔ میں سکھدا پیاں۔ تیرے ہاں، وݙا سکھدا پئیں، محنت کردا پئیں۔ اچھا، ہݨ ڳالھ سݨ، سکھدا پئیں، ہݨ توں ونڄ، میں ہک قل خوانی تے ویندا پیاں، میݙا ہک دوست آ، اوندا رشتہ دار فوت تھی ڳئے، میں قل خوانی تے ویساں، اتھیں ماشاءاللہ بہترین انتظام ہے۔ ہݨ میں ویساں، توں ہݨ اپݨے گھر ونڄ۔ کوئی مرغی شرغی ہے سئیں، میں ڄلاں؟ او نامرادا، قل خوانی تے سارا کجھ ہوندے، توں نہ ڄل۔ توں ڄلسیں نا، میکوں جیڑھا کجھ ݙیسن، سارا توں کھا ویسیں۔ میکوں پتہ ہے توں بخار دا سڑیا ودیں، تاڑی ودیں۔ نہ، اڄ نہ، اڄ نہ، کہیں ٻئے ٹائم تیکوں گھدی ویساں، انہیں کوں پتہ ہے جو ݙیݨ کھا ویسے سارا کجھ۔ چلو سئیں، میں ولا کوئی فصل شصل کوں ݙیکھاں، ولا ہاں، توں آ، ولا ول آویں، ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں۔ میں ول تیکوں ݙیساں، کل سویرے آ ونڄیں ول، ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں، کل سویرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔